السلام عليڪم سنگت اسان جايا آهيون پاور وليج نصير آباد کان پاور وليج وڏي ٿڌ لڳي پئي صبح سوير هي ڏسو اسان ٿڌ ٿڌ کان پوء اسان جيئن پهتاسي اسان آياسي چانهه تي سائين وحيد سيهڙ مشهور شخصيت نصير آباد جي پاورن جي ان جي جڳهه جو ڪم هيو اسان ان کي چيوسي چانهه پيار صفا اسپيشل ان چانهه پياري چانهه کان پوء اسان سڌو اچي ڪم تي منور کي چيم ته ڪم تو ڪهڙو ڪيو آهي مون کي ڏس هن چيو هي مان ڪم ڪيو آهي هيء سڄي ڪٽائي ڪئي اٿئي هاڻي مان هتي لڳائيندس انڊر گرائونڊ پائپ اينچي پائپ انڊر گرائونڊ جيڪي ٿيندا آهن اهي اسان هتي لڳائينداسين هي پينل آهي هن ڪٽائي ڪيو آهي هي ڏسو منور ڪيڏي ٻٽ هنئي مان چيو ڏي حال تون آهين ڪير توهان پاڻ ڪير چي مان اوڍاڻو آهيان مان غريب آهيان مان شريف آهيان ان کان پوء جيئن مان پهتس مان سامان هي سڄو جيڪو به اهو سڄو سامان هيٺ لاهي مون کي هيون في الحال ڪم جون تارون جيڪي مون کي ڪرڻي هئي وائرنگ منور کي چيم ته تون اچ ته وائرنگ ڪراء هن چيو نه حالي مان پنهنجا پمپ ڪٽي پوء توکي مان وائرنگ ڪرائيندس مان چيو بسم الله اسان هي ڪوڪا ٻڌڻ شروع ٿي وياسي ڪوڪا انهي ڪري ٻڌندا آهيون هي اسان تارن ۾ اڌ اڌ فوٽ جا ڪوڪا ٻڌي اسان ڇت ۾ وائرنگ ڪندا آهيون ان حساب سان اسان کي ڪم ايندي آهي هي ڏسو منور ڊرل مشين جا سوراخ ڪري رهيو آهي توهان ڏسو ٿا هن چيو هڪ مان چيو هڪ سوراخ ناهي هڻڻو سوراخ هڻان ته ٻه هڻان ڇو جو تارو سائين جام ٿي وينديون آهن پوء آخري ۾ تڪليف ٿيندي آهي هي ڏسو تارو اسان سوراخ کان پوء اسان ڪراس ڪيون تارون ست اڻٽيهه جي پيور ڪاپر مانيٽر تار ان کان بعد مون لڳايا پينل بورڊن جا پيمپ پيمپ لڳائي مون لڳايا بورڊ جيڪي بٽن جا بورڊ ايندا آهن اسان رازا به پاڻ آهيون مستري به پاڻ آهيون مصالحو به پاڻ ٺاهيندا آهيون ڪو به مسئلو نه آهي هي ڏسو هي مان بورڊن جي سيٽنگ ڪئي بورڊ جي سيٽنگ ڪري مان هن ۾ ويهاريندس ان کان بعد هن ۾ مصالحو ڀريندس مصالحي کان پوء اسان هن کي ڪنداسين وري سڀاڻي اسان هن کي ڪنداسين وائرنگ اهو به توهان کي ويڊيو هن ۾ ڏسندم هي ڏسو اڄ اسان هي آهي ويڊيو اسانجو اڄ جو منور کي ڊرل مشين هٿ ۾ هئي مان چيو ڇا ٿو ڪري چي مان سوراخ ٿو ڪيان ديوار کي ڇا جي لاء هي ڏسو منور اوڍاڻو هي آهي استاد گلشن عرف شاڪا هي بورڊن جي وائرنگ ڪري رهيو ته مان هن کي چيو ته تون وائرنگ ڪر ته مان جيستائين وائرنگ تون ڪري وٺ ته مان جيستائين وائرنگ ڇڏائي وٺان منهنجو حال رهيل هو هي استاد لڳو پيو آهي پنهنجي وٽ ۽ سٽ ۾ هي منو لڳو پيو آهي هولڊرن ۾ مان چيو منا تون هولڊر هڻ تنهنجو ڪم اڄ هولڊر هڻ سني ماري ڪم آ هي ڏسو جگاڙ اسانجي ليڊ کٽي پئي منور ڊرل مشين جو سوراخ ڪري رهيو هو ته استاد وچ ۾ جهلي بيٺس وري هيڏانهن مان جهلي بيٺو مان اهو آهي اسانجو ديسي جگاڙ هي ڏسو منور ٻاهر هولڊر هڻي ڏنو مان چيو ڏهه منٽ ٿي ويا آهن تون هولڊر ٿو هڻين تون ڪاريگر ڪهڙي حوالي ٿيندين هن چيو نه سائين مان ته هاڻي وڏو ڪاريگر آهيان چانهه اچي وئي اسان جي هتي ويٺا.